بسم الله الرحمن الرحيم، السلام عليكم، تحية طيبة أحبتي. استكمالا لموضوعنا فيما يخص ميكانيكا الكم، سنتحدث الآن عن التداخل في تجربة الشق المزدوج. الآن سنرى أثرا آخر، يعني لا يقول أحد لي بأنه لم بأننا شاهدناها. طبعا كما واضح هنا، Welcome to the demonstration of an interactive free measurement with the double slit experiment. يعني هنا التفاعل في القياسات عند تجربة الشق المزدوج. To begin, press next on the right. إذن هذا هو. To start, let's revisit what the probability distribution looked like when both slits were open without detectors. كيف تتصرف عندما يكون كلا الشقين موجودين دونما أي لاقط أو دون أي مجس عندهم. دعونا نرى الآن. لاحظ. Now press. أضغط على هذا. If both slits are open, إذا كان كلا الشقين مفتوحين، the probability distribution is an interference pattern. فإن توزيع الاحتمالي هو التداخل، هو نمط تداخل. اضغط next. هنا now drag the detector to one of the places where the interference pattern is at minimum. يعني ضع انت detectors عند اقل نمط للتداخل هنا عندما كان تقريبا يساوي الصفر، وعندما كان هنا او عندما كان هنا كان تقريبا يساوي الصفر. انا ساضعه في الاعلى واجرب وضعه في الاعلى. لاحظ. As you can see in the window in the upper right. هنا في هذه، هنا هذه مقصود فيها. The probability of detecting a photon here is very small. احتمالية التقاط الفوتون هي صغيرة جدا، ولهذا يطلع عندي التداخل بهذا الصغر. A photon here is very small. It is practically zero. هي تقريبا صفر. If our detector was placed here, we would not expect to detect any photons. إذا وضعنا المجس في هذه النقطة، فإننا نتوقع أن نلتقط فوتون. Even if we shoot large number of them. حتى يعني لاحظ هنا. Next. Now we are going to cover one of the slit. إذا نحن غطينا هذا أحد الشروط، أن هذا الشق أصبح هذا الشق مفتوحا. Press. Play on the right to shoot a photon through the open slit. لنرى ما الذي سوف يتغير هنا. هذه طبعا كل الحالات الغريبة لميكانيكا الكم. لنرى ما الذي سوف يحصل هنا. لاحظ. Now هنا التقط. Now press على هنا on the right to see the probability of detecting a photon at the location. لاحظ ها هو. لاحظ هذه احتمالية. As you can see on the right, the probability of detecting a photon when we cover one slit is no longer zero. لم تعد تساوي الصفر عندما غطينا أحد الشقوق. أعطاني هذه الاحتمالية، الخط الأحمر هنا. Why do you think this is the case? لماذا تعتقد أن هذه هي الحالة؟ If we shoot a large number of photons through the open slit, would we expect to detect a photon where the detector is now? أنا أتوقع أن يلتقط الفوتون عند المجس هنا. How frequently وكم يعني frequently يعني كم مرة سيحدث هذا؟ دعونا نرى ما الذي نجاوب على هذه الأسئلة من خلال ضغطنا على التالي. Next. هنا أصبح عندي الشاشة السوداء. Photon counter. ها هي photon counter. We have added a screen شاشة to the experiment. We are going to see if we can detect a photon at the detector's current locations. إذا استطعنا أن نلتقط فوتون هنا. طبعا في موقع الحالة. Press play on the right to start shooting photons at the screen. A photon counter on the left will keep track of how many photons have left the source. كم فوتون غادر المصدر. إذا دعونا هنا نرى. هنا هذا فوتون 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 كاونتر. ها هو. إذا التقط هنا واحد. We detect a photon at the detector location. We already know that if both slits were open. يعني نعلم. آسف. Were open, this would not happen when we see photon at the detector. إذا كان كلاهما مفتوحان
رأينا أن نمط التداخل هنا لا وجود للفوتون كما كان التوزيع الاحتمالي. At a particular location, we learn that one of slit is blocked. تعلمنا أن أحد الشقوق محجوب عن أو مغطى. Even though the photon never interact with the wall covering the slit, حيث أن الفوتون لم يتفاعل مع الغطاء اللي استخدمناه لتغطية الشق. This type of measurement called quantum seeing in dark. هذا النمط من القياسات يسمى الرؤية الكمية في الظلام quantum seeing in the dark or interaction free measurement أو تفاعل القياسات الحرة. تحدثت عنها في منشور خاص لي عن هذا الموضوع. We are using the properties of quantum system to take measurement without interacting with what we are looking at. إذا نحن نستخدم الأنظمة الكمية وقياساتها بحيث أننا لا يكون هناك حاجة للتفاعل مع العملية ننظر إليها. Press next again to shoot the photons at the screen again. That way you can verify that the source shoots random numbers of photons before we see one at the detector's location. You can try this as many times as you would like. As you already know, this look multiple photons before we know whether both slits are open or not. إذن تأخذ منا أكثر من الفوتون قبل أن نعرف أن كلا الشقين مفتوحان أم لا. The last time you shoot photons at the screen, it took 11, but it could take hundreds. أخذ 11 فوتون. This is because even when one slit is covered, حتى لو كان أحد الشقوق مغطى, the probability of detecting photon at the detector's location is still very small as shown above, كما رأينا أعلى. Late in the course, we will explore different ways we can achieve quantum seeing in the dark more efficiency. إذا ما الذي تعلمناه نحن في هذا الفيديو؟ تعلمنا بداية أنه إذا أي شقين نغطي لا يهم في التوزيع للتداخل عندما حجبنا طبعا دون وجود أي مجس على الشقوق عندما حجبنا أحدها رأينا بأنه يلتقط فوتون عند النقطة التي يفترض أنها عند التوزيع تساوي صفر أي أن الفوتون غير من سلوكه في عند حجب أحد الشقوق وهذه طبعا تؤكد لنا الخاصية الجسيمية للفوتون أو تقرب لنا مفهوم الخاصية الجسيمية للفوتون. أيضا تحدثنا أنه هنا استخدم في الرؤية الليلية هنا يعني لاحظ أنه الرؤية في الظلام أنه يلتقط الفوتون هنا يلتقط الفوتون نعرف أنه يمر عبرها من هنا ثم يعني نعرف أنه يمر ثم يلتقط هنا بعد 11 يعني هنا أطلقنا 11 فوتون بعد 11 فوتون ألتقط هنا العشرة هنا تفاعلوا يعرف هذا في الكوانتم سينج ذا دارك إن ذا دارك وكيف يعني وهذه تقنية موجودة ويحتاجها العلماء حاليا في مادة الحواسيب الكمية المادة الحديثة التي يتوقع أن تقفز بنا في عالم الكم. إذا أحبتي أرجو أن يكون الفيديو قد أعجبكم لا تبخلوا بعمل الشير واللايك الاشتراك في القناة كتابة التعليقات والأسئلة. شكرا لكم. السلام عليكم ورحمة الله وبركاته.